Благодарю вас. Слово дается для следующего выступления. محترم ایلام علیف همکاسبان محترم دوستان گرامی قبل از همه منتداری عمیق خود را به پرزیدنت جمهوری آذربایجان محترم ایلهام گیدرویچ علیف برای مهمان نوازی عنعنوی و دستاتی بلند دایر نمودن سمیت ابراز می‌نمایم. آذربایجان برادر را با ریاست موفقانه در برنامه مخصوص سازمان ملل برای اقتصادیات آسیای مرکزی سپیک مبارکباد میگویم. اینچنین با کمیسیه منطقوی سازمان ملل متحد برای سعی و تلاش‌های بسیار ساله‌شان در سمت دستگیری تکنیکی و دیگر کمک‌ها به فعالیت سپیک عرضی تشکر می‌نمایم. امسال ما سالگرد تأسیسیابی برنامه را جشن می‌گیریم. طی 25 سال گذشته ساختار مذکور در رشد همکاری‌های اقتصادی بین کشورهای اشتراکچی سهمی معین گذاشت. فعالیت آن با مساعدت کردن در استفاده عاقلانه ذخیره و امکانات‌های موجوده جهت رشد استواری هر یک کشور و منطقه در مجموع روانه شده بود. تاجیکستان به تحکیم همکاری‌های برای جانب‌ها سودمند در چارچوب برنامه سپیک اهمیت جدی می‌دهد. از روزهای اول تأسیسیابی برنامه نمایندگان کشور ما در کار آن فعالانه اشتراک می‌نمایند. کشورهای اشتراکچی دارای ذخیره‌های بزرگ نیروی کاری و طبیعی، ظرفیت‌های قابل توجه انرژتیکی و نقلیاتی و کمیونیکاسیونی میباشد. از این رو وظیفه ما در مرحله پیش آمد باید از استفاده بیشتر ثمرناک این صحنه نادری همکاری برای پیشبرد فعال همگرایی منطقوی در همه سمت‌های مذکور عبارت باشد. مقصد و وظیفه‌های سپیک با اولویت‌های اقتصادی ملی و هدف‌های استراتژی ملی رشد تاجیکستان تا سال 2030 مطابقت می‌کنند. در این زمینه تاجیکستان افزایش همکاری‌های تجارتی و اقتصادی را با کشورهای منطقه که یکی از افضلیت‌های فعالیت برنامه سپیک میباشد مهم می‌داند. وزن خاص همه کشورهای اشتراکچی برنامه در تجارت خارجی تاجیکستان قریب 26% حجم عمومی آن را تشکیل می‌دهد. کشور ما همچون رئیس گروه سپیک عاید به سودا و رشد استوار مبادله مال بین کشورهای منطقه سهم خود را می‌گذارد. ما با عملاً جاری نمودن رسمیات ساده کردن سودا در دایره تطبیق استراتژی داخلدار برنامه اهمیت مهم می‌دهیم. ما برانیم که این سند به تطبیق عملی معیار و استانداردها و توصیه‌های مربوط به استفاده تجربه پیشرفته در این ساحه مساعدت خواهد کرد. تاجیکستان علاقمند استفاده همه وسیله‌ها جهت توسعه امکانات‌های تجارت و کشورهای اشتراکچی میباشد. با افزایش حجم تجارت متقابل بشبه توسعه رابطه‌های نقلیاتی مساعدت خواهد کرد. وابسته به این مساعدت به کشورهای اشتراکچی برنامه سپیک جهت رشد زیرساختارهای نقلیاتی اقدام سریوقتی میباشد. در این زمینه پیوستن آنها به دالانهای نقلیاتی و کمیونیکاسیونی همچنین ساده و گوناگون سمت کردن خط‌سیرهای نقلیاتی نیز خیلی مهم است. اینچنین پیشنهاد می‌نمایم که امکانات همگرایی فعالیت مرکزهای تقسیماتی یک لخت در منطقه مورد بررسی قرار گیرد.
ташаббуси мазкур ба интиқоли бефосилаи маҳсулоти кишоварзӣ миёни кишварҳо, зиёд кардани содироти онҳо ба кишварҳои сеюм ва дар маҷмӯъ афзоиши тиҷорати мутақобила дар дохили минтақа мусоидат хоҳад кард. иштирокчиёни муҳтарам, истифодаи оқилона ва самараноки захираҳои обию энергетикии Осиёи Марказӣ ҳамчун афзалияти дигари фаъолияти барномаи спека муайян шудааст. дар ин самт мо омодаем ки бо ҳамаи тарафҳои манфиатдор ҳамкории созандаву судмандро ба роҳ монем. мо ният дорем ки дар оянда иқтидори истеҳсоли энергияи сабзи аз ҷиҳати экологии тозаро ҳамчун заминаи асосии пешбурди иқтисоди сабз ду баробар афзоиш диҳем. ба таври самаранок мавриди истифодаи минбаъда қарор додани захираҳои гидроэнергетикии Тоҷикистон аз ҷумла бо иштироки кишварҳои иштирокчии барнома метавонад ба рушди бозори умумии манбаъҳои таҷдидшавандаи энергия дар минтақа саҳми назаррас гузорад. тағйирёбии иқлим ҳамчун таҳдиди ҷиддӣ барои минтақаи барномаи спека боқӣ мемонад. яке аз нишондиҳандаҳои ин раванд харобшавии манбаъҳои захираҳои об ба шумор меравад ки дар навбати худ ба таври маҷмӯъ дар рушди иҷтимоиву иқтисодии кишварҳои мо нақши муҳим доранд. аз ин рӯ масъалаҳои ҳифз ва истифодаи оқилонаи манбаъҳои об ва дигар захираҳои табиӣ бояд дар маркази рӯзномаи кори барномаи мо боқӣ бимонанд. вобаста ба ин таъсиси абзорҳои дахлдори ҳамкориро дар ин самтҳо дар доираи барномаи спека зарур мешуморем. иштирокчиёни муҳтарам, дар марҳалаи дарпеш истода дар амалҷорӣ намудани хиради сунъӣ метавонад яке аз самтҳои дигари ҳамкориҳо дар доираи барнома бошад. дар чорчӯбаи стратегияи рушди хиради сунъӣ дар ҷумҳурии Тоҷикистон то соли 2040 ки соли гузашта қабул гардидааст, кишвари мо дар ин самт иқдомоти мушаххас андешида истодааст. пешниҳод дорем ки дар пойтахти Тоҷикистон маркази спека оид ба рушди хиради сунъӣ таъсис дода шавад. истифодаи васеъи технологияҳои рақамӣ ҷузъи таркибии рушди иқтисоди кишварҳои мо мебошад. мо дар Тоҷикистон ҷиҳати марҳила ба марҳила рақамӣ кардани ҳамаи шоҳаҳои иқтисод, идораи давлатӣ ва бизнес саъю талоши зарурӣ ба харҷ дода истодаем. консепсия ва барномаи рушди иқтисодии рақамӣ қабул шуданд. пешниҳод дорем ки дар чорчӯби барномаи спека ҳамкории ҷонибҳо ҷиҳати рақамикунонии мубодилаи гуногун василаи маълумот ва санъатҳо оид ба самтҳои транзитӣ дар долонҳои минтақавии нақлиётӣ фаъол карда шавад. омодагии худро ҷиҳати гузаштан ба ҳамкории бештар сифатноки кишварҳоямон дар соҳаи тиҷорати электронӣ бо мақсади ҳифзи ҳуқуқ ва манфиатҳои иштирокчиёни фаъолияти тиҷоратӣ изҳор менамоем. бо мақсади тақвияти ин раванд андешидани чораҳои заруриро оид ба татбиқи лоиҳаҳои муштараки таъсиси паркҳои технологӣ ва омода кардани мутахассисони касбии соҳаи технологияҳои иттилоотиву коммуникатсионӣ мувофиқӣ мақсад медонем. ҳозирини муҳтарам, ба туфайли ҳамкорӣ дар чорчӯби барномаи спека таи давраи сипаришуда мо таҷрибаи зиёд андӯхтем ки онро метавонем барои мутобиқсозии фаъолияти он ба тамоилҳои ҷаҳони муосир истифода барем. дар ин робита Тоҷикистон ҷонибдори ғояи таъсис додани котиботи спека мебошад. мо баронем ки фаъолияти мақоми нави доимӣ бояд тибқи авлавиятҳои рушди иқтисодӣ
همه کشورهای اشتراکی صورت گیرد. آماده ایم که پیشنهاد را آید به صیغه و مکان جایگیرشوی کاتبات به طور سازنده بررسی نماییم. به نظر ما وقتی آن رسیده است که در دایره برنامه لایحه‌های مشترکی واقعاً عمل کننده به تطبیق رسانیده شوند. ما غایه تأسیس دادن بنیاد مقصدناک سپیکر را با مقصد سفربر نمودن و جلب ذخیره‌های مالیوی کشورهای اشتراکچی و سازمان‌های داناری برای تطبیق لایحه‌ها در دولت‌های اشتراکچی برنامه دستگیری می‌نماییم. می‌خواهم مخصوص ذکر نمایم که شخصاً شما برادر عزیز محترم الهام حیدرویچ در فعالیت سپیکر دست کم به دو دستاورد مهم نایل گردیدید. یکم، در 25 سال تاریخ سپیکر بار نخست سطح آن را به سطح سران دولت‌های اشتراکدار بالا بردید. دوم، صرف نظر از مدت طولانی ادامه یافتن مسئله تأسیس فاند اعتماد سپیکر به شما میسر شد که در دوام 1 سال ریاست خود این مسئله را موفقانه حل نمایید. همکسبان گرامی، در فرجام میخواستم منتداری خود را جهت دستگیری ریاست تاجیکستان در سپیکر برای سال آینده 2024 اظهار نمایم. آمادگی خود را جهت در یک جایگی با کشورهای اشتراکچی گذاشتن سهم سزاوار در نایل گردیدن به وظیفه‌هایی که در چارچوب برنامه معین شدن ابراز می‌نمایم. از توجهتان سپاسگزارم.